فی لیو ماشاءاللہ فی ہذا برف، ہذا فی قلات زین ماشاءاللہ حلو، شوف ہذا فی کلو برف۔ بہت مزہ آیا ادھر۔ ہمیں یقین نہیں تھا کہ ایسا برف باری ادھر ہوتا ہے۔ بلکہ ما وتی ملکی ءِ گنداں۔ تاکہ ہتم ءِ، ننا ہتم نا بج ہندا پت تیٹی، ہندا برف ماتے آتیٹی۔ بیدار تخا، ایکا کرے، کنسہ کریرہ اور چت آتے تینا کرسہ کریرہ۔ 5، 5 فٹ بٹیک تم کرینو، پیش تمانو، داسہ 2 فٹ تمک نن پانہ برف کرینو۔ شربت اس کینہ برف ئنا۔ اچھا، برف ئنا شربت اس مننگ ٹی، دا چناک انجوائے کننگ ٹی برف۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن۔ عزت مند آ ہروکاک، نم خنرے کہ تقریباً 8، 10 سال آن پد قلات ٹی دا ارٹمیکو برف ءِ، دا یخ ئنا سیل ئنا۔ تو استو نا شروع ماشاءاللہ برف مننگ ٹی ءِ، ورناک سلوکو، دا برف ئنا کہ ارے خوشی ٹی کہ ارے، مخلوق کہ ارے اُراتیان پیش تمانے، دا ورناک مچہ مست تینے برف ئتو خلکرہ، گڑاس حال احوال ہم کینے تو تا کہ او اینو برف ئنا پاریٹ انت پارے، شیراک اس نما ہیت کیک؟ برف ئنا کہ برف ئنا مزہ ءِ ہلکرے، امر ءِ؟ جی ہاں، خننگ ٹی جی ہاں، ہر کنڈ پیہن۔ ماشاءاللہ کہ ارے خنر برف ءِ۔ واہ واہ۔ استو نا اسٹارٹ ءِ۔ جی ہو۔ ماشاءاللہ زیبا زیبا۔ زمین۔ زمین زیبا، قلات زیبا، بلوچستان ننا زیبا۔ واہ رے واہ، زیبا، زبردست۔ یقیناً دا برف کہ ارے، دیر ئنا بڑزا مننگ it دانا بھلو دو اسے، آبادی ٹی بھلو دو اسے، اور اللہ پاک کہ ارے، بھاز ہرے آن پد کہ ارے، قلات آ ننا مخلوق آ کہ ارے رحم فرمائے، اور دعا کینہ کہ ہمو مخلوق کہ ہرا مش تیٹی، جبل آتیٹی ہرا کہ، ہرافتا کہ ارے کوٹیک کمزورو، اللہ اوفتا حفاظت ءِ کے، اور کہ ارے دہنو برف اور پِر کہ ارے خیر ئنا ہمیشہ کے۔ پروگرام ءِ مون مستی دین۔ الحمدللہ شاہ صاحب، برف تو ہمے وخت آن اللہ جل شانہ نا نظام ءِ، برف تو مرسہ کہ ارے ہنانے۔ ننا علاقے ٹی خاص کر۔ مگر داسہ کہ ارے اینو پگہ کہ ارے ہمو انتظام آتا کمی نا وجہ آن کہ ارے نن کہ ارے دا گڑاتے محسوس کینہ۔ مست ئنا بندغ آک کہ ارے یعنی احتیاطی تدابیر کہ ارے وخت آن کریرہ، ہمو موسم نا لحاظ اٹ کہ ارے، جی ہو۔ یعنی تینا احتیاط ءِ کریرہ، تینا کہ ارے ضرورت نا گڑاتا ذخیرہ ءِ کہ ارے کریرہ، انت اس اوفتا غریبی کہ ارے اسکہ۔ بے شک، بے شک۔ اینو کہ ارے نن کہ ارے دا اینو پگہ نا مخلوق کہ ارے بے خبری اٹ کہ ارے زندگی گدریفنگ ٹی ان۔ جی ہو۔ ہچو تدبیر اس یا نئی، جی ہو۔ کینہ اور عین وخت آ دے اس کہ ارے دا موسم کہ ارے بریک تو نن کہ ارے پریشانی نا کہ ارے سبب کہ ارے جوڑ مریک ایلو کہ ارے۔ کہ دا پیش تمنگ تو اسیکہ سرمہ اسکہ دا۔ نہ، نہ، سرمہ کہ ارے شاہ صاحب دا کہ ارے مست ئنا تا اسہ زبردست ءُ ایلو اس۔ اینو دا گڑا غان ہم نن کہ ارے محروم ان۔ بلکہ دا اکثر اراتے ٹی کہ ارے موجود کہ ارے افک، حالانکہ دا خن ئنا کہ ارے داٹی کہ ارے بھلو کہ ارے حفاظت اسے، ہندنو کہ ارے گرمو کہ ارے خوراکو تینکہ سیدھا سادہ او جوڑ کریرہ کہ دا موسم ٹی اوفتے کہ ارے او استعمال کہ ارے کریرہ اور دانا کہ ارے اثر کہ ارے اوفتیا کہ ارے دا برف ئنا کہ ارے زیادہ اثر کہ ارے کتوکہ سر۔ بے شک، بے شک۔ ایلو دا وخت اس خنسہ پیرنگاک پاریرہ کہ نن کہ ارے اگہ شام آ خاچانہ صوب آ بش مسنہ دروازہ نا پلک آک ملنگتوسہ، برف ہنداخہ بھاز مس۔ بالکل ہندن اسہ واقعہ اس کہ ارے بریک پائے اسہ پیرو بندغ اس ئس تجربہ کار او، یعنی موسم نا اودے کہ ارے اندازہ اسکہ۔ جی ہو۔ تو ہندن موسم بس اسہ بند اس چلہ نا کہ ارے بس تو تینا ماتے کہ ارے پارے اور ایس خراس اس ہم کہ ارے گڈا کہ شام آ کہ ارے بیدار مریرے۔ تو ماک ہم کہ ارے بیدار مسو دا خراس ءِ گڈا اور ننکان لار ترسہ و دافتے بسسہ و ترسہ بسسہ دے اس کہ ارے صوب کہ ارے تما تو ماتے تینا پارے بشبو پیشن ابو انت خنرے۔ تو ماک تہ کہ ارے پیشن مسو پائے ابا دیوال آتیا خاص خاخوکو۔ دیوال آتیا خاخوکو۔ پائے ابا او خاخوک کہ ارے افس، بلکہ دا شہر کہ ارے دمب مسنے، ہنانے کہ ارے دا کرنز آتا کہ ارے کاٹمکو، یعنی اراک تا ڈرانو۔ او دا تینا ماتے بیدار تخا، ایکا کہ ارے کنسہ کریرہ اور چت آتے تینا کرسہ کریرہ۔ یعنی دا کہ ارے اوفتا اخسو سنجیدگی اس ئس صاحب۔ سنجیدگی نا۔ سنجیدگی نا صاحب۔ بھاز گچین، جی، جی۔ تو اینو کہ ارے نن کہ ارے دا گڑاتیان کہ ارے بے خبر ان، ہندا بے خبری نا وجہ آن کہ ارے دون انگا وخت آتیا کہ ارے نن انتہائی کہ ارے گھبرائنگنہ اور دا گڑاتے کہ ارے محسوس کینہ۔ نہ تو دا کہ ارے موسم ءِ داٹی تو ہچو دانا ایلو سب بالکل فائدہ دا برف اسہ زبردست ءُ صاحب، دا کہ ارے دیتا زیہا دانا کہ ارے بھلو کہ ارے اثر اس تمک اور ہندن کہ ارے درخت فصل داڑان کہ ارے بھلو کہ ارے قوت اس کہ ارے دا شاہ صاحب ہلیرہ۔ بھاز گچین، بھاز گچین۔ بھاز ہنین، بھاز قیمتی ءُ گپ اور کل آن بھلا کہ ہرا پیرنگا نا قصہ ءِ ننے بنفے۔ اللہ نمے سلامت کے۔ بھاز مہربانی۔ اللہ نمے خوش کے شاہ صاحب۔ اللہ نا احسان آکو، ماشاءاللہ، نی زبردست گڑانس تینے پیش تمانس۔ اخس برف خنا۔ سبحان اللہ، برف ماشاءاللہ جوان مننگ ءِ۔ زندگی ٹی سمجھو بھلو برف اس خنان۔ بھاز ارے آن پد خننگ ٹی دا 30 سال آن پد اینو خننگ جوانو برف ئس۔ جوانو برف ئس ماشاءاللہ۔ انت بنگسہ مست ئنا پارہ اخہ برف کریکہ؟ مست ئنا تو بھاز بھلو کرے باوہ کہ 5، 5 فٹ بٹیکہ کہ ٹون کرینہ پیش تمانہ، داسہ 2 فٹ تمکک نن پانہ برف کرینہ۔ اراغان پیش تمپنہ۔ اراغان پیش تمپنہ۔ دا یخ ٹی گڑا کدیت نا مزہ۔ کدیت نا مزہ اسکہ خواجہ، دال ئنا مزہ اسکہ۔ خشکنگا گڑا نا مزہ اسکہ، تازہ رسینگ چوک ئنی سبزی تو ہمو خشک تخوک ئس نا کاریم جوڑ مسکہ باوہ۔ شش شش تو ٹی کرے نا کاریم جوڑ اسکہ ہندا برف ٹی۔ او شش تو بازار اسکا پیش تمتورہ باوہ۔ ہموڑے خراس ئے تڑیکہ، میڷ ئے تڑیکہ، تینا کدیت ئے کریکہ باوہ، ہموڑے کنگکہ اراٹی تینا چناک تو پیش تمتو۔ برف بھاز زیادہ مسکہ تو۔ مسکہ، شام ئنا صبح بچ مسرہ کرارہ تہ، شام ئنا ولدا برف پک۔ اج ماشاءاللہ نی سرمہ ئے خلکونس۔ سرمہ غان بغیر مفک باوہ۔ او صحیح۔ پیرنگا تا کہنا ہے باوہ، پیوری ٹی کور مریرے سرمہ کبو۔ اللہ نا احسان آ داسہ میری نا نن پن چکر اس خننگ مچے۔ جیو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زمین تے اخس فائدہ دا۔ بھاز فائدہ صاحب، دا سمجھو ویکم کننگ ٹی شیف ئنا دیر ئے نے ویکم کننگ زی آن کہ بند مریک شیف آن دا ویکم کیک دیر نے بڑزا مریک۔ ہروکاک نیشنل ہائی وے روڈ آ سلوک ان، داڑے گڑاس مسافر ءُ۔ سر، آپ کا تعلق کہاں سے؟ شکارپور سندھ۔ اچھا، آپ کا تعلق؟ دونوں کا؟ تینوں کا۔ تینوں کا۔ شکارپور سے۔ تو اچھا، موسم، برف باری پہلے آپ نے دیکھی؟ ماشاءاللہ، پہلے بھی دیکھی تھی، کوہمری میں دیکھی تھی، ابھی یہاں دیکھی ہے، بڑا مزہ آیا۔ ادھر کا برف بڑا مزہ دے رہا ہے۔ نزدیک ہے شکارپور سے، سندھ سے کوئٹہ میں نزدیک ہے، اس وجہ سے ہمارے کو بہت مزہ آیا ادھر۔ ہمیں یقین نہیں تھا کہ ایسا برف باری ادھر ہوتا ہے۔ ہم نے سوچا تھا زیارت میں ہوتا ہے، لیکن ادھر تو یار قلات میں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہم پہلے بھی آئے قلات۔ بہت مزہ آیا، بہت مزہ آیا، بہت انجوائے کیا۔ رات کو بھی ہم نے ویڈیو بنایا ادھر، گھوما ادھر برف میں۔ اچھا، کل سے ادھر ہی ہے؟ رات سے۔ ہاں، رات سے، رات سے۔ واہ، اب آپ لوگ، ہم لوگ خدمت کر سکتے ہیں، چائے پلائے آپ لوگوں کو۔ یہ ہوٹل والا جو ہے نا حاجی گل خان، یہ ہمارا بھائیوں جیسا دوست ہے۔ ماشاءاللہ۔ اس کا مہمان ہے ہم۔ جزاک اللہ، اللہ جزائے خیر۔ Thank you, thank you. آپ کا نام؟ واوره دلته شروع ده کلات کې، ډېره خوندوره واوره ده، ماشاءالله. الله دې د دې نصیب کړي. دا دوه کاله کېږي دلته واوره باران نه دی سوی. دا د کلات والا بخت دی وروره. ماشاءالله، ماشاءالله۔ گل وتی شر مسک ما پرارندی، گو ہزار نازاں بلے منی کشانندی۔ کدئے چما شانکو دام پما، یہ جنی چاری بلا مئے دلا سندی۔ ساہتے بیائے من ترا چاراں، ما وتی تنی او دلا داراں۔ ما رواں راہ را سرا نندا، بلکہ ما وتی ملکی گندا۔ اے گلے دوچی پہ وتا دوچی، شاہ قلندر تئی سوچنا گو پرشی۔ لشکر خانے و مشکتے میرے، منی چمانی دوستو خالی تیرے۔ تو کیو مشکتی من کیو گوادری، بیا تو ظالم کنا دل سوداگری۔ کپی جر کجائے درشکی سرائے، گوما جدائے دل ممی لرزگائے۔ سرڑو سنگارے وار ورائے تھی، یار گمے تھی گھر میں، عاشقی ویچارو عشق جو قیدی نظر وتے تو در میں۔ او مال بنا و مون ڈکار، ہلن مٹھو تو لوڈ کر، ہلن مٹھو تو لوڈ کر، او جانی بجانی جلایا تھی، چون مسان گلایا تھی، ہلن مٹھو تو لوڈ کر۔ زبردست۔ واہ۔ انت براہوئی انت پین۔ انت براہوئی انت پین۔ جمر سا تفینے پھر تکما شنزہ کے لوڑت تو گدرینگا وہ لیلا غا دھنزہ کے۔ کوٹہ ٹی شہر سے پنتن وہ بروری تصویراتی اخبار مان دا کلیر برف نا ضروری۔ بس سلامت مریس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست نما منتوار کہ دا موسم، دا برف اٹی نم علاقہ ءِ کوریج تننگ اٹی ارے۔ دا برف ننا قلات نا دن پا پہچان ءِ، ننا موسم نا، ننا علاقہ نا، ننا یخ ئنا۔ الحمدللہ بھاز بختاور ءُ برف اسے، سیزن موسم نا مطابق اٹی ننا ہرا کہ ہتم ءِ، ننا ہتم نا بج ہندا پت تیٹی، ہندا برف آتیٹی ننا ہتم نا بج تمک۔ او دعا رب العزت آن ہندادے، مون ءِ چلہ سیاہ ءِ ننا، سیاہ ٹی ہم ہندن پِر و برف مرے۔ انشاءاللہ علاقہ ننا آباد ءِ، اللہ نا در ءِ اخس شکر ادا کین کم ءِ۔ او علاقہ ننا ہندادے خنسا ایکان تا سرکار نا طرف آن سہولت آن محروم ان، لیکن الحمدللہ ننا باہمت انگا مخلوق تینا علاقہ ءِ، تینا موسم ءِ انجوائے کیکک، تینا موسم ءِ، تینا علاقہ نا مہر و محبت ہندادے کہ تینا علاقہ ءِ الیپسہ، دا موسم اٹی، دا پِر اٹی تولوکو ایٹی تہ، دا ننا زندہ دلان ءِ قلات نا اسہ پہچان اسے۔ بھاز مہربانی، زبردست جوانو گپ اس کرے۔ شاہ صاحب مہربانی بھاز بھاز۔ خالق آباد اٹی ہم کہ ارے نن سنگت آک پیش تمان، کوئٹہ آن بسن، ایڑے ہم کہ ارے جاگہ جاگہ برف مسنے، پِر ہم مسنے۔ اور بہترین ءُ کہ ارے منظر اس خننگک، ہر کنڈ آ برف ءِ، بھاز جاگہ گاڈیک ہم سلپ کرینو، دانگ اینگ ٹکراؤ مسنے، تو نقصان ہم مسنے۔ تو الحمدللہ کہ ارے دا بھاز جوانو، اللہ نا کنڈ آن مہربانی اسے کہ داڑان آبادیک ودرہ اور کہ ارے ہتم مریک انشاءاللہ۔ ہاں، بھاز بھاز مہربانی۔ سلامتی۔ دہنکہ میر صاحب پارے کہ دا برف کہ ارے ننا ہتم نا بج ءِ اور یقیناً آبادی کہ ارے ہنداڑتون نن زیبا اُن۔ عزت مند آ ہروک آک، میری نا زی آ سلوک اُن، داڑے نن خنان کہ انت آتا عرب آتا دروشم اٹ سنگت اس ننا سلوک ءِ، حوال کینہ تہ۔ کل آن مست تینا زیبا غا پن ءِ۔ جی السلام علیکم، کنا پن کہ ارے آغا شاہ جان ءِ، اور اینو کہ ارے نن بسنن دانگی چکر آ قلات نا، اصل کہ ارے اومان ٹی مسنن نن زیاتہ تر، تو داسہ عربی اٹ نن ہیت اس کین تاکہ اومان نا سنگت آکو دا ہیت ننا ہمیڑے سر مرے تا۔ بھئی، هذا في اليوم ما شاء الله في هذا برف، هذا في قلات زين ما شاء الله حلو۔ شوف هذا في كله برف۔ هذا ما في هذا تاني دنيا، هذا انڈیا، هذا تاني نفر برف ما هي، هذا صرف موجود، هذا صرف بلوچستان، پاکستان، هذا في برف۔ ما شاء الله حلو زين۔ كيف؟ اچھا، ای داسہ پاریس کہ داڑے بلوچستان ٹی برف کرینے ٹھیٹ، پین جاگہ مفک، انڈیا ٹی نی پاریس۔ جی او، ای پاریٹ کہ مطلب انڈیا ایلو بنگلہ دیش دا ملک آتے ٹی دا گڑا مفک، دا ننا بلوچستان ٹی ءِ، بھاز خوبصورت تو ماشاءاللہ نظارہ سے، اور پیشن نا بندغ آک دادے بھاز پسند کیرہ، خاص کر عرب آک۔ چلو ماشاءاللہ، اومان اٹ نا سنگت آک یقیناً دا پروگرام ءِ ہرور، پروگرام ءِ مون مستی دینہ۔ شربت اس کینہ برف ئنا۔ اچھا، برف ئنا شربت اس مننگ ٹی، دا چناک انجوائے کننگ ٹی برف ءِ۔ اچھا، دا بورہ غاکو، شربت آکو، ہو؟ جی ہاں۔ داسہ مکس کیرے؟ جی ہاں۔ ہمت کرینے۔ واہ۔ واہ جی واہ۔ شربت آکو۔ اچھا، دا شربت آکو۔ برف ٹی زبردست شربت اس جوڑ کننگ ٹی ءِ۔ اچھا، بورہ شاغا، برف ءِ، قدرتی انگا برف۔ اچھا، پاڷ ہم، اچھا، پاڷ ہم، واہ واہ۔ دا پاڷ ئنا شربت اس مننگ ٹی بھئی۔ عزت مند آ ہروکا، قلات ٹی برف کہ ہرا وخت آ مریک، داڑے اسہ روایت اسے، دہنو بت ہم جوڑ کیرہ۔ دا بت آک کہ ارے، دا ورنا تا کہ ارے، زندہ دلی نا کہ ارے، اظہار ءِ دا کیرہ۔ داڑے نن خنان کہ سنگت آک کہ ارے، دا بت آتے تو جوڑ کرینو، دا باوہ و مار ءِ داڑے جوڑ کرینو، لیکن او سنگت آک گڑا خبر اف ہرانگ ہنار، لیکن دا ایلو سنگت آک سلوک، دافتے گڑاس حوال کینہ، دا بارے ٹی او انت پارہ، انت پارہ اینو برف ئنا بارے ٹی، اینو نا دا موسم نا بارے ٹی اور دا بت آتا بارے ٹی۔ جی مرے، دیر نما ہیت۔ مچہ وائٹ لاؤڈلی۔ نن کل آن مست کرے قلات آ بروکا کل شرف مند آتے کرے بخیر اٹ پانہ، ٹھیک ہے۔ داڑے کرے کئی بندغ آک پیشن آن ہم بسنو اور داڑے کرے قلات نا کرے برف انجوائے کننگو اور کرے دا ننا کرے قلات نا ہمے ٹائم اسے آن کرے اسہ روایت اسے، ہرا ٹائما کہ برف کیکک تو داڑے کرے مخلوق بریکک، اراتے آن پیش تمکک اور کرے تینا خوشی نا کرے اظہار ءِ کیک۔ اور تینا دا ہم اسہ خوشی نا کرے اظہار نا طریقہ سے کہ مخلوق داڑے کرے بت جوڑ کیکک اور اوکان پد کرے برف it aloe کرے برف اٹ ہم خلیرہ۔ دا ہم کرے خوشی نا اسہ اظہار اسے۔ اور بھاز آ بندغ آک ہندن ارے برف ٹی کرے چکر خلیرہ، سیر خلیرہ، ٹھیک ہے۔ بالکل زبردست۔ دا دتک جوڑ کننگ، دا کرے ننا کرے سنگت آتا سمجھہ روایت جوڑ مسنے۔ نم گڑاس پابو۔ یو آغا جان، بس نا کل آن مست نن نا ہرا شکریہ ادا کینہ، بنے کہ نن تینا ٹائم کشسہ دا برف آتے ٹی و دا ایلو تے ٹی نی ولدا ہم دنگا بھئی بریسہ ننا قلات نا مخلوق ءِ بھاز خوش تخنگ کے۔ نا بھاز بھاز مہربانی آغا جان، او خواہسہ دا سنگت آک کل انجوائے کننگ کہ بسنو۔ او بس ہندادے خواہسہ انجوائے چلینگ ٹی دا سنگت آک کل بسنو۔ زبردست۔ نا بھاز بھاز مہربانی آغا جان۔ مہربانی، سلامت مرے۔ اللہ خوش کے نمے، بھاز مہربانی، بھاز مہربانی۔ دے پائک کلو ویرانے، دے پائک کلو ویرانے، اخس بھاز برف تمانے۔ برف آکو یا پیہن پیہن، برف آکو یا پیہن پیہن زیبا نا گد تالانے۔ مش تے ہرک تنیا تنیا، مش تے ہرک تنیا تنیا، آنل سلوک ءِ حیران ءِ۔ عزت مند آ ہروکاک، ہندا شعر اتو نن نمے آن موکل کینہ۔